Assalamu alaikum, umid to siri, siti, kisi, shiri, alhamdulillah, rab, tain, tayti, sayat, salamat, asti, amin, suma, amin. Welcome to my Kashmiri home kitchen. As banao is aq sharbat. Sharbat tishi atwanan, tuk kashit pachi sonan babri trish. Ya, bake ya asra laun. Me shuni mut pet lasman yu me aq liter duad. Duad me thand garam dikiya. Is room temperature aswad asam cha sui duad. بیتربات کھنڈس ز ترے چمچہ پنی ٹیسٹ مطابق ترابت تے ہے کہ پنی ٹیسٹ مطابق ترے اگر نہ پسند آست سکی بھی کیو کرت بیتراو سرو یبزا آگ سے چمچہ بس ہمس مچ یہ وائڈیا ضرورت آسن انسان اس امیچ شربت ہنس یہ دو چاس انسان پھاکے ایم سچ پت ریفریش کر انسان فیل تو ایک انسان ضرور ٹرائی تو میں دیسے پانو فیڈ بیک بیزے وشن انڈستا ویڈیو یہ رلاو اس میں اصل پڑھ آتماز تو وشی گو پینک مطلب کالر گو پینک لائٹ پینک زیاد پینک ہونے کیا تو بیس میں ترمت تمت بابری بیول آگ گھنٹے بروں اٹھ رہے ہیں تو سوی ترہ لاوس اوئی بابری بیول لکھتا ہے سیر تیش آسان شہول ہنز بین دکتی تا رہے اب زہوکتی اس لیے چیز زیادہ پریفر کرنے اس مہسی آمس مز غیر مس مز بی ترہ آسی ہنز بین اچھ میں زیول زیول خواہش کرنے نیوک نیوک تیر رہ لاوس اوئی رہ لاو اصل پیٹ تھا پت افتیار بوٹ آگ سے گھنٹے فریجس مز کہ تم سے جو باسن ٹھنڈ ٹھنڈ سے ویری مزدار گھن وین کوڑ میں فریج مز وین تھا بھی سرو کر افتیار کم ٹائم آئی ہوپ تھی میون ویڈیو پسند لائک شیئر سبسکرائب تو کمنٹ ایسے ضرور کریں بہت خدا سوال پگہ ملو اکس نئیس ویڈیوس مز خدا حافظ